قرآن مجيد ڪيڏي عظمت وارو ڪتاب آ. خدا جو قسم ابتدا کان ويندي هن مهل تائين ٻن شين جو ٽڪرو ٿيندو آيو آ. حق ۽ باطل جي لڙائي، سچ ۽ ڪوڙ جي جنگ، نيڪي ۽ بدي جو ٽڪرو. اوهان نظر ڪندؤ حق باطل جي لڙائي ۾ فتح هميشه حق جي ٿي آ. نيڪي ۽ بدي جي ٽڪري ۾ فتح هميشه جو نيڪي جي ٿي آ. ڪوڙ ۽ سچ جي لڙائي ۾ فتح هميشه جو سچ جي ٿي آ. انشاء الله اهو وقت پري ڪونهي محمد جا غلام هي ملڪ فتح ڪندا. اڃا وڏي آواز سان مڃون ٿا ته چئو ته دين جا دشمن کڙا ٿيا آهن، ڪي الله جا دشمن، ڪي ان جي رسول جا دشمن، ڪي الله جي دين جا دشمن، ڪي ڪلام الله جا دشمن، پر انشاء الله اسان سمورن قوتن جو مقابلو ڪنداسين ۽ انشاء الله هيڏي هر مڏي هي محمد جا غلام ميدان جا مرد ٿي ميدان ڪندا. ڇو؟ اوهان کي ڪهڙا هت تي واقعا ۽ قصا بيان ڪري ٻڌايان، جڏهن بيت الله شريف کي شهيد ڪرڻ يمن جي بادشاهه ابرهه بن سبا ڪاهه ڪئي، 60,000 لشڪر وٺي آيو هاٿين جو ته آئون الله جي ڪعبي کي شهيد ڪندم. ان وقت مڪي وارن پنهنجا سر بچايا، جانيون بچايون، جبلن تي وڃي پناهه ورتائون. هڪڙي شخص هو مڪي پاڪ ۾ جنهن ابن ابن سبا جي آڏو هي مقابلو ڪيو. ابرهه بن سبا کي مغروري هي، تڪبر هو ته آئون خدا جي ڪعبي کي شهيد ڪندم. پوء مان توکان ٿو پڇان الله پنهنجي ڪعبي جي حفاظت ڪئي يا نه ڪئي؟ ابا وڏي آواز سان ٻئي ٻئي هٿ کڻي چئو. ابا بلند آواز سان. تل الله جي قرآن ۾ فرمايو الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل. قرآن جا عاشق ٻئي هٿ کڻي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان. قرآن ۾ فرمائي ٿو الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل. قرآن وڻيو ته ڏاڍي چئو نه سبحان الله. اڃا وڏي آواز سان بلند آواز سان چيو سبحان الله. يمن جو بادشاهه خدا جي ڪعبي تي ڪاهه ڪري آيو ته بيت الله کي شهيد ڪندم. واه منهنجا رب! جيڪو يمن جي بادشاهه کي ذليل ڪيئي، آسمان جو ٽڪرو ڪرائي ها، ڪرائي به سگهيو، ڦاڙي ها زمين جو، ڦاڙي به سگهيو، ها جي الله ملائڪ موڪلي ها، موڪلي به سگهيو، پر واه منهنجا رب! تنهنجي قدرت ۽ طاقت تان قربان وڃان، فيل کي ذليل ڪرڻ جي لاء ابابيلن جو لشڪر آيو، پکي آيا، جهرڪيء کان به ننڍا، هيء پٿريلي زمين تي ڀري، هيء جو چنب آيون، ٽي ٽي پٿريون آيون، عرش واري فرمايو، ابابيلو! اهي پٿريون وسائڻ توهان جو ڪم آ، ڪعبي جي دشمنن کي ذليل ڪرڻ منهنجو ڪم آ. ابا مان توکان ٿو پڇان، الله جي ڪعبي کي شهيد ڪرڻ آيو نه؟ هيڏي هر مڙي، رب ذليل ڪيس يا نه ڪيس؟ ڳالهايو مون سان وڏي آواز سان. هي چريا آهن، جيڪي الله سان دشمني ٿا رکن، ان جي حبيب سان دشمني ٿا رکن ۽ پاڻ کي عقلمند، پڙهيل لکيل ٿا سمجهن. يمن جي بادشاهه کان سبق وٺو. وقت جي حاڪمن کان سبق وٺو. ابتدا کان ويندي هن مهل تائين جن به الله ۽ ان جي رسول سان دين جي دين جي حبدارن سان عالمن سان هن ڏاڙهي پٽڪي وارن سان ٽڪر کاڌو آ خدا ان جي تباهي آندي آ. فانوس بن ڪر هوا جس ڪي حفاظت ڪري وه شمع ڪيا بجهي جسي روشن خدا ڪري. اڃا وڏي آواز سان ٻئي ته کڻي چئو سبحان الله بلند آواز. الله سائين جي ڪعبي جي حفاظت ڪئي. قرآن مجيد جي باري ۾ به رب پنهنجي حبيب کي هيئن پيو سمجهائي. قرآن فرمائي ٿو انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. اڃا. اڃا به قرآن جا عاشق ٻئي ته کڻي چئو سبحان الله. جيڪي سنڌي سمجهو ڏاڍي چئو سبحان الله. جيڪي ٻروچڪي سمجهو ڪل ڪشين سبحان الله. جيڪي بروهي سمجهو ڪل پاوو سبحان الله. جيڪي بلوچي سمجهو ڪل کني سبحان الله. جيڪي سرائيڪي سمجهو سڀ آکو سبحان الله. جيڪي اردو سمجهو سڀ ڪهو سبحان الله. جيڪي ڪجهه به نٿا سمجهو ته به ڏاڍي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان الله جي قرآن مجيد جي اندر سمجهايو، منهنجا حبيب هيو ته توريت به منهنجو ڪتاب، هيو ته زبور به منهنجو ڪتاب، هيو ته انجيل به منهنجو ڪتاب، او منهنجا سهڻا نبي، اي منهنجا حبيب، اسان جبريل امين جي ذريعي جيڪو پنهنجو ڪتاب، پنهنجو ڪلام قرآن مجيد اوهان تي نازل ڪيو آهي، اوهين پريشان نه ٿيو، توريت نه رهيو، زبور نه رهيو، انجيل نه رهيو، امت منهنجي ڪهڙو حال ڪندي؟ اي منهنجا سهڻا، اسان پنهنجي ڪلام کي، اسان پنهنجي ڪتاب کي نازل ڪيو آهي، اي منهنجا حبيب، اسان ئي پنهنجي ڪلام جي حفاظت ڪنداسين. اڃا وڏي آواز سان. وقت جا صدر، وقت جا وزير، وقت جا حاڪم، وقت جا بادشاهه منهنجي قرآن جو قتل نه ڪندا ته مان الله کي پرواهه ڪونهي. غريبن مسڪينن کي قرآن ڏئي وقت جي وزيرن کان مان مٿي ڪندومان. اڃا وڏي آواز سان. جي وقت جا حاڪم منهنجي قرآن جو قدر نه ڪندا ته غريبن مسڪينن کي قرآن ڏئي مان الله وقت جي حاڪمن بادشاهن کان مان مٿي ڪندو. اي خدا جو قسم کڻي ٿو چوان هيڏي نهاريو متان اوهان جون اکيون دوکي ۾ هجن. حقيقي عزت اٿو ته انهي صدرن ۽ وزيرن جي ڪونهي، وقت جي حاڪمن جي ڪونهي، حقيقي عزت اٿو ته عالمن جي اٿو. حقيقي عزت آهي ته قرآن وارن جي آ. حقيقي عزت آهي ته ديندارن جي، الله ان جي رسول جي حبدارن جي آ. اوهان قرآن مجيد جي تلاوت ڪندو ته بادشاهن جي تعريف قرآن ۾ ڪونهي، وقت جي صدرن ۽ رئيسن جي نه. ٻاويهون پارو ٿو پڙهان. سڀ چئو سبحان الله. قرآن ۾ الله سين عالمن جي تعريف ڪئي. قرآن ۾ فرمائي ٿو انما اڃا وڏي آواز سان. قرآن ۾ فرمائي ٿو انما يخشي الله من عباده العلماء. اڃا به ڏاڍي جو سبحان الله، ٻئي دڪڻي جو سبحان الله. الله جي قرآن ۾ وزيرن ججن جي تعريف نه ڪئي آ، الله جي قرآن ۾ تعريف ڪئي ته عالمن جي ڪئي آ. وڏي آواز سان قرآن ۾ فرمائي ته الله کان ڊڄڻ وارا عالم آهن. هيڏي نهاريو اي منهنجي سهڻي سائين فرمايو العلماء ورثة الانبياء. الله کان ڊڄڻ وارا عالم آهن. اسان نبين، رسولن، پيغمبرن جا وارث به عالم آهن. اڃا به وڏي آواز سان ڏاڏي جو سبحان الله. استاد العلماء بزرگ شخصيت اوهان ئي اسان جي سونهن سينگار حضرت مولانا سائين قربان علي هوت صاحب دامت برڪاتهم لال جا به پهچي چڪا آهن اڄ خدا جو قسم عالمن جا ديدار عالمن جون زيارتون اڄ رنگجي ويا هوسين اڃا وڏي آواز.